جیڑھے بندے جاڳدے ٻیٹھے ہیں، توجہ میرے پاسے۔ انا انزلناہ فی لیلۃ القدر۔ انا، بے شک، انزلناہ، ہم نے اسے نازل کیا، فی لیلۃ القدر، قدر والی رات میں۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، توجہ، پچھلے جے ڳئے بھئی نہیں آ جاؤ۔ بے شک ہم نے اسے قدر والی رات میں نازل کیا۔ کسے نازل کیا؟ یہ سر الٰہی ہے، اللہ دا راز ہے۔ کہیں کوں نازل کیتے ساکوں نہیں پتا، اللہ دا راز ہے۔ ہم نے اسے قدر والی رات میں نازل کیا۔ پھر فرمایا، وما ادراک ما لیلۃ القدر۔ پھر فرمایا، تمہیں ادراک ہی کہاں کہ شب قدر کیا ہے؟ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے ٻولے راز میرے نال۔ تمہیں ادراک ہی کہاں، یہ شب قدر کیا ہے؟ مالک دے ناں ساکوں ادراک نہیں، تو تے شب قدر نازل کیوں کیتی؟ رحمان فرمیندے، ہر سال آندی ہے، ایں سال ہی آوݨی ہے۔ اے اڳوں مہینہ ہے رمضان دا، ہر سال آندی ہے۔ رحمان فرمیندے، گزریندے ہی ہو، عبادتاں بھی کریندے ہو، شعور نوے رکھدے، حقیقت نوے ڄاݨدے جو شب قدر ہے کیا۔ توجہ ہے؟ مالک اللہ، جے ساکوں پتہ نہیں تاں توں چا ݙس جو شب قدر کیا ہے۔ رحمان فرمیندے، لیلۃ القدر خیر من الف شہر۔ دنیا والو، شب قدر وہ ہے جو 1000 مہینوں سے بہتر ہے۔ توجہ ہے میرے پاس؟ 1000 مہینوں سے سئیں بہتر ہے۔ اچھا مالک، اڳے آکھیا بھئی ادراک نہیں رکھدے، اڳے پہلی ڳالھ ساݙی سمجھ تے نہیں ودی آندی، ہݨ اتوں چا آکھئی بھئی 1000 مہینے، وت ہݨ اے 1000 مہینے کیا ہن؟ رحمان، ساکوں تاں پتہ نہیں لڳدا جو 1000 مہینے کیا ہن۔ رحمان فرمیندے، جے پتہ نہیں وی لڳدا تاں وت یاد نہیں وی، میں چھڑی کتاب نہیں بھیجی، کتاب دے نال کتاب دے وارث ہی بھیجے ہیں۔ جیڑھا بندہ حاضر ہے، او ٻولیسی میرے نال، جیڑھا حاضر ٻیٹھا۔ توجہ ہے بھائی؟ توجہ ہے بھائی؟ بھئی کتاب دے نال کتاب دے وارث بھی بھیجن۔ اچھا مالک، وارثاں کول پچھدے ہیں۔ توجہ ہے؟ وارث کون؟ ملاں؟ نہیں۔ کتاب دے وارث او ہن جیڑھے کتاب دی ہر آیت دا علم رکھدن۔ جیکوں حروف مقطعات دا ہی پتہ نہ لڳدا ہووے، او ملاں ہوندا ہے، جیڑھا کتاب دا علم سینے چ رکھدا ہووے، او وارث ہوندا ہے۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، توجہ میرے پاسے رالے بھائی، سر چاویں ݙیکھ میرے پاسے۔ ہاں ہاں، ملاں کول تاں اڄ تک حروف مقطعات دا علم نہیں آ سڳا جو اے کیا ہن۔ توجہ میرے پاسے رالے۔ رحمان فرمیندے، معصوم کول پچھ، چھٹے امام کول پچھا ڳیا، مولا اے 1000 مہینے کیا ہن؟ مولا فرمائے، ایکوں 12 تے تقسیم کرو، انہاں 1000 مہینہ دے سال بݨ ویسن۔ مولا 12 تے تقسیم کیتا سے، جواب 84 آئے۔ اے 84 سال بݨدن۔ معصوم فرمیندن، اے 84 سال اشارہ ہے بنو امیہ دی حکومت والے پاسے۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ یعنی بنو امیہ دی حکومت دے پاسے۔ بس دلاور شاہ جی، بس ہݨ اوکھی ڳالھ میں مکائی کھڑاں۔ پیر اظہر شاہ، آسان ڳالھ شروع ہے۔ اشارہ ہے امیہ دی حکومت دے پاسے، 84 سال۔ رحمان فرمیندے، 1000 مہینوں سے بہتر ہے شب قدر۔ میں ڈیرہ غازی خان اچ کھڑا پڑھدا۔ اچھا، ہر لفظ دا ایک متضاد ہوندے، الٹ ہوندے، اپوزٹ ہوندے۔ دن، رات، صبح، شام، سردی، گرمی، حق، باطل۔ توجہ ہے میرے پاسے؟ ہر لفظ دا ایک متضاد ہوندے۔ قرآن دی رو نال قرآن پیا آہدے 1000 مہینوں سے شب قدر بہتر ہے۔ قرآن دی ایں آیت دی رو نال شب قدر متضاد ہے امیہ دی حکومت دے۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، اوندے واسطے جملہ۔ یعنی شب قدر ہک پاسے، امیہ دی 1000 مہینہ دی حکومت ہک پاسے۔ اے متضاد ہے امیہ دی 84 سالہ حکومت دے۔ شب قدر ہک پاسے، جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے۔